الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Darsii yookaan barnoota kitaaba Buluqul Maraam min Adillatil Ahkaam Lihaafiz Ibni Hajar Al Asqalaanii barnoota kana afaan Oromootiin deebisee kan kenne Sheekh Hassan Abdallaati. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. إنه من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أخواني وأخواتي في الله، درسي آداب بلوغ المرام من أدلة الأحكام لحافظ ابن حجر العسقلاني. درسي واقفة كأن كتاب الزكاة، كتاب الزكاة ربعي سيادة إبادار كلمفات كتابة ويتدبن دوب كتابة 13 بلوغ كيست في حافظ ابن حجر. كتاب الصلاة كيساباني كتاب الزكاة التسين جرى كتابات لما باسي أقلوا كتاب جنازات كشيء أدت باسي ملي لأنه صلاة كيست شيء وان جرين الكتاب الجنازة سني ولين 13 كتاب نسي أقلوا نومو ويتلقوا إنه صلاة ولما قلت كتابة كون كتابني لما تقرسين كتاب الزكاة. كتاب الزكاة دوب أخواننا وان برباكسو ضبطي في فقه أدى برباكس. الزكاة درغم لغاتي وان جرنين الزكاة الأنماء جرنين سيادلو زكى المال إذا أنما يوبركتورين الدمات لأنه زكاة أصلي معنى نسي الأنماء. زكاة دوب أخواننا واجب بكتاب الله وسنة النبي وإجماع الأمة. زكاة أما اللي أقتل صلاة في كتاب الله. زكاة أكما سنة أما اللي نمني ديدو أكني كبر شكين كيسن جد. أما نمني بخيل ما أفضبته دين ما أفضبته سند. زكاة دوب أخواننا ولما غلطتي فقية دوب برباكسا بكتنتي حتى داريتي دمقو برباكس. الزكاة ولي غلا والنسين اتوجب وصديقتي والاتقابود دندام وانجرانين الزكاة المواشي والزكاة العروض والزكاة الأثمان أثمان سيادة الوجب الزمن وزكاة النبات أفرن سنت والاتقابود دندام أكا تعريف بدني والاتقابني أهل العلم مرايو الربانا وانجتوني دند يوم أولا الزكاة المواشي والزكاة العروض العروض التجاري والزكاة النبات والزكاة الأثمان. الأثمان جف ثمن ملك زكاة درما في دينار راسي دينار الرا جاء أفران سنت أما شنن سنت والاتقاب المواشي وانجدني واللبوك أبو كدين العروض التجاري وانجدني هرين من النجاد الزكاة الأسماء وانجدني ملك الزكاة الزروع أما زكاة الأنبات وانجدني واللفان ما بو مرايو دوبة تكتكان ردفنا شيء وانجدن كتاب الزكاة. كتاب الزكاة كيست شيء حديث 48 فيه أسر سيادلو إلى كتاب الصيام بك أما جرتنا الراحة كتاب الصومات حديث 28 فيه حديث 28 كشيء في دسن تربط ضعيف 28 سن تربط ضعيف حديث 41 حديث كثير رافض النفقي زكاة ولما قلال التداري لال في كتاب الزكاة الحافظ ابن حجر العسقلاني حديث 43 في أسر إلى كتاب الصوم باب الجراء الدوت نسيادة كتاب الزكاة ايقسي باب صدقة الفطر باب صدقة التطوع باب الجراء سيادة باب كتن بربانة كتاب صلاة كل الليل باب سدي وجلا قبا حديث كيست 48 تربة ضعيف. Hadiisni irra guddaa ka keessatti dhufe hadiisa Anas ibnu Maalik Abuu Bakar katabeef kan. Idan duuba waan si barbaachisu zakaa wajjabu san takka takkaan fiqii walitti qabne eegasii hadiisatti seeni. Waan jenneen dura zakaatul mawaashii taariifa san akka gaariitti ilaali. الزكاة المواشي أما زكاة الحيوان وزكاة العروض التجارة وزكاة النبات والله نما وزكاة الأسنان ملقة وان نمني ملقة قدتي وهين بتت زكاة شيني دوبا وان درا دبرسي زكاة الأمواش مواشي مواشي وان جرمين حيوان وان لبوك بكتين واسدي مرت وجدي الإبل والغنم والبقر قالا في رئي لون قالا في رئي لون irratti wajjabdi. Gaala maaltu itti wajjabaa? Loon maaltu itti wajjabaa? Re'ee maaltu itti wajjaba? Waan nisaaba jedhamu jira ka yoo lakkoofsi gahe zakaa irraa barbaadan. Aynii zakaa irraa barbaadan san horii haga inni jiru ka irraa barbaadantu jira. Gaala haa fudhannuu dura gaalli haga inni shan gahutti homaa irraa hin barbaadan. Asli maayyuu zakaatul ibil yoo gaala shanii gattaate homaa irraa hin barbaadan. Yoo inni gaala shan gahe re'ee takka irraa barbaadan. 10 yoo gahe re'ee 2 ilaa haga 25 gayutti. Wanni gaala ta'ee duuba laalladhu amma zakaa bakka san. Jinsii waan jinsii isaan ta'in zakaa irraa fuudhanii si haa galu. Yoo inni hiriyaa gaalaa ga'e lakkoofsi nuu dhufaa bakki inni itti gaala gayu. Yoo inni 25 ga'e achirraa duuba gaala gaalarraa baasuun eegalama. Gaala gaalarraa baasan san duuba maqoota isaa walitti si haa qabu aslima zakaa gaalarraa barbaadan. Ka zakaa fuudhan san maqaan isaa maali? Ka tokkoffaa ka wayta inni 25 ga'e waan jedhaniin bintu labuun. Ka itti aanu waan jedhaniin bintu makhaad. Ka itti aanu waan jedhaniin hiqqa. Ka itti aanu waan jedhaniin jid'a. Wanni gaala ta'ee zakaa fuudhan afran san. Inni duuba bintu labuun maalii, bintu makhaad maalii, hiqqaa fi jid'aan maalii? Amma kun si haa galuu zakaatil ibil. Yoo inni 25 ga'e 25 olii 25 gadi re'ee irraa fuudhan. Gaalli fuudhan sun maqaan isaa waan jedhaniin bintu labuun. Bintu labuun ta ganna tokko fixxee lammata seenti. Bintu labuun ta haati aanan qabduu si haa galuu akka gaariitti ilaali. Waan jedhaniin bintu labuuni goromsa gaalaa ta ammaa raada gaalaati. Ogoree gaalaa ka haati irratti dhaltee hoosisaa jiru. Labuun wanni jedhaniin ibsaniif. Ganna tokko tana hoosiftee ganna tokko lammataa hin deemtee si haa galuu ganna sadaffaa seente sun. Bintu makaadii sanirra diqqoo si haa galuu. Ka haati irratti rimaya qabdu jechuu. Ganna tokko fixxee lammaffaa keessa jirti sun. Ta duraa ganna 2 fixxee sadaffaa seente. Hiqqaani waan jedhaniin ta ganna 3 fixxe. Jiz'aa waan jedhaniin ta ganna 4ti. Ta ilkaan buufattee si haa galu. Gaala afran kana gaalarraa fuudhanii lakkoofsi isaa hagam. 25 irra wayta inni ga'e duuba bintu labuun irraa fuudhan. Ammaa bintu makaad. Achirraa qabii duub ilaa haga aakhiraatitti lakkoofsa hedduu jiru waan jedhaniin waqsi. Waqsii waan jedhaniin lakkoofsa shari'aan namaa dhiifti. Sun duuba gaala zakaa irraa fuudhan. Loon haga inni 30 gahutti irraa fuudhan. 30 gadi zakaan irra hin jirtu. Yoo 30 gahe tabi'a ammaa tabi'ata irraa fuudhan. Tabi'a waan jedhaniin dibicha loonii ka haadharraa bu'ee haadha jala deemu. Si haa galuu ka ganna tokko fixee ganna lammataa keessa jiru. Ammaa ganna 2 guutuu jiru. Re'ee haga isiin 40 geettutti homaa irraa fuudhan. Yoo isiin 40 geettoo maal irraa fuudhan zakaatul mawaashiin akkan. Maal toofe duuba zakaatul asmaan. Azzakaatul asmaa waan jedhaniin duuba gaalaa fi re'ee fi loon irraa baan. Azzakaatul asmaan waan jedhaniin asal asmaanu ja'u samaniin mallaqaan jedhan. Mallaqni sun duuba diinaaraa fi dirhamatti uf duuba deeffama. Eega diinaaraa fi dirhamatti uf duuba deebisan zakaa irraa baasan. Misqaala hayni irraa baasan duuba uf duuba deebi'anii kiloogiraamatti deebisan. Bakka inni ga'e san irraa eegasii duuba waan irraa baasan yoo diinaara taate 200rraa 5 baasan. 100rraa 1 fi 200rraa 2 fi cinaa baasan. Sun duuba akhwaananaa zakaatul asmaan. Azzakaatul nabaat waan jedhaniin midhaan lafaa bahu. Aslii waajibaa وآتوا حقه يوم حصاده. Gaafa haamattan kennaa haqa irra jiru. Ganni sharxiini waan bira baanee tarrasan maraayyuu hawliin sharxii. Ganna tokko eeguun. Ammaa midhaan lafaa bahu waytuma haamatan baasan. Wanni baasanilleen inshaa Allahu ushrii baasanii dhufu. Yoo rooba samiitiin bahe, yoo ammoo ofii yoo baasanii masnoon baasan, rubu ushrii baasan. Maaltu hafe yoo jette duuba zakaatarraa. زكاة المختلف فيه كيت والخلاف تجرى زكاة الحلي. الحلي وان جدني وان لم يفي مدايس كدبرتين شواليان. زكاة الراباسا منباسا. ات والخلاف على الراجح زكاة الراباسو برباكيس. صندوبة تكتكان زدفنا كتابة حسين ندوب. كتابة سيدنا دوب حديث 48 الرا أحكام أم الرا دوب نكد الرا فدن. تربان ضعيفا لأدى باب. كتاب الزكاة. قال المؤلف رحمه الله: زكاة دوب ولما قلت أخواننا زكاة أمر دوب النسان كما فقيتي ولي قال نبي كيست بفسني دوب حديث التقارب لالا. عن ابن عباس رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم بعث معاذا، معاذ رسول، إلى اليمن، فذكر الحديث، حديث غيره. وفي حديث كيست إن الله ربي قد افترض واجب عليهم، على المسلمين، عليهم الصدقة، صدقة ربي، في أموالهم ورئيسان الرد، تأخذ من أغنيائهم، دريه والروارتا الرافوت، فترد عند في فقرائهم، والفقراء تفدوب ديبتي قد. متفق عليه ولفظ للبخاري. حديث معاذ دوبا أخواننا ولما قلت عني وجوب الزكاة سكر سيسات الزكاة واجبتات. أما اللي نما الزكاة الرافودا لله سكر سيس. حديث دور متفق، لفظين أموك بخاري تتبتتنا جركون. حديث معاذ بن جبل غير أسيا، قالوا معاذ الرسول لرك هري زكاة الرافودني في بفا زكاة الرافودني نما زكاة قودني في الله. إذن دوبا غيث قود فقير دبا نقول زكاة كنني واللي إفنفتن نمني كنني ور سدوتن. سورة التوبة ربي نبا دبتي كنن سدوتن سوال ما قلت. أما فقرائهم أسدت واللي دبتن الفقراء، أما مسكين اللين جل جراسي، قالوا شنمتان تدبل تدو ورسني قود مدكاني أنو قود دوب زكاة. زكاة أنو تكنن دوب زكاة؟ ولي الأمر تكنن يا إمام نجرات. يوم جر أما جهاد أبدتو زكاة غورتو تكنن فلا باس به. أبدتو زكاة باسي أبي مسكينة كنن دندامر كنن قب. سن حديث معاذ بن جبل. عن أنس أن أبي بكر صديق أصل من أصول الزكاة. حديثة حديثة أبي بكر كتبه أنس بن مالك ويتبهرين ترك أكني صدقاء بودوجت. حديثة كيست تدوب وأن النصاب جنة أما هم الزكاة الراباسا كل نوسط تدفت. قال روب جنة سمرايو أما دوب لال قال سياقا زكاة باسا غفرهم لأفر مثل مقام ذاتي ويتم تتل في قدو برباكيس. وان جنين دوب عن أنس أن أبي بكر صديق كتب له أنسي كتب: هذه فريدة، هذه تن فريدة واجب، فريدة الصدقة، واجب صدقات، التي فرضها رسول الله صلى الله عليه وآله وسلم، رسول ربي واجب قد، على المسلمين والإسلام الرد. التي أمر الله بها رسوله كربي للرسول إساء أمر في كل 24 من الإبل، في كل 24 من الإبل فما دونها الغنم، في كل 24 من الإبل. قال 24 من الإبل فما دونها وانا قد جر الغنم في كل 5 شاة. زكان قال فودن بكر رأي 24 تلقى وان 25 فودن. أما هذا قد قال جرو مال فودن فما دونها والا كويس سني قد جرو الغنم رأي فودن. وفي كل 5 شاة شن رأي تكفودن. فإذا بلغت 25 يوغال لديدمي شنغي إلى 35 ففيها بنت مخاض، ففيها بنت مخاض كهات الرت لما يقبض الرت فولت جتشو سيادلو المخاض جتشو فولون جران أخوان نازلي. أما كهات الأوكات الرت لما يقبض فدني جنة لما في التيس دفر الرجل لما سبب بارين سيناجل. فيها بنت مخاض كهات الرت فولت أنثى دلا الرابون نقول قاله. فإن لم تكن يوكيس جرات شوبات فابن لبون كما كفيسا كرما الرابون ذكر بك بنت مخاض سن بنت مخاض سن ابن لبون الرابون نكي الجرات دن سديتي ويتقرم ستي بيبسن سيادلو ويتساءل دبشت ابن لبون الرابون ذكر كرما الرابون. فإذا بلغت 36 يوصدني جهجت إلى 45 لكويس ادو تنجر بيك دوبا وقسي جراني كويس ادو لمان تنجر الوقس جراني من شراني تيفت ادو لمان لكويس جرو كدار التلال. فإذا بلغ 25 إلى 35 دي دمي شن الراهة صدمي شني دي ففيها بنت مخد كهاتي الرت قرم سقالا كهاتي الرت الميبوت. فإن لم تكن يوسن طبعا أكتم قدن كسلا هرياسني قال كيسنجر فابن لبون نسل ما يقال إذا برباد يوطبا قال الآن كنت صدقة دندي كسني الجر كسني قدي أمو كنون دندي قال سني الكن جرين كنون أمتشهري قول الرادفتو إن دندي حسابني إرا سنسامي دوبتي نودف دوب مثلا بنت مخاط الدوجب بنت لبون تولون كيسجر بنت مخاض بك بنت لبون ويتكن صدقته الراديس من دنده خطأ إذا الجر تزن. أما حسابته دوبته بأني حسابته بسوفي الساعي تزكى غورسن لچو إن دنده. أما قال كيسا بنت مخاض دبنت فإن لم تكن يودبنت ابن لبون رافودا ذكر كرمان صف ما سيادة صفة كاشفة ابن لبون ويتجنى يكرمم. فإذا بلغت 36 يوصدني جاجد إلى 45 هذا فرتمي شنيد فيها بنت لبون ترات الربت دلتي الربت هوسنت تجنس لما في سدي في التيسي أغلوتن أما تنجن سدي كيسي جد جنة قوات إذا هوسنت تيسي أغلو كان بنت أتن جنة قل ميان دينتي جنة سدفا كيسي جد بنت لبون جرمين تنتهات الربت دلتتون. فيها بنت لبون أنثى الرافودة فإذا بلغ 46 أفرتني جاء إلى 60 هذا جهة ما دت ففيها حقة كريمة يدي برم سقالا كريمة يدي الرافودة حقة طرق الجمل كدال كرو قطاي كريمة يدي يجم. فإذا بلغت 61 يوجها تمي تقضي إلى 75 حق ترباتمي شنيدت ففيها جدع كإلكام بوسى قرن سقالا كجنة أفر فتيش نفت ديم الرافودا. فإذا بلغت 76 ويتترباتمي سقل قيم إلى 90 حق سقل تمادت ففيها بنت لبون قرن سقالا لمكهات الرتقلت الرافودا. فإذا بلغت 91 سقلتمي تقضيا إلى 120 و100 قد جمادت ففيها حقتان طرقتا الجمل حقا كرمى يديك سنغان قرم يوتزا رمى يفودو كألم الرافودا. فإذا زادت يوغال لدبلمي ألسك على 20 و100 دبا في دي دم بر ألتر ففي كل 40 بنت لبون وفي كل 50 حقة خلاص. أما 40 4 أما 50 3 50 4 أدام بابتي يو إني 40 4 بنت لبون الرابوت مر الرأيو يو إني 50 4 حقة الرابوت مر الرأيو. ومن لم يكن معه إلا 4 من الإبل ومن لم يكن معه لمن قبل إلا 4 أبو ملي من الإبل قال الرا فليس فيه صدقة صدقان برباچزتان قبل إلا أن يشاء ربها يو أبان بدي صدقة ملي ربها أبان قال بدي صدقة فمن تطوع فهو خير الله قابسا إلا أن يشاء ربها. وفي الصدقة الغنم قال أتشتك رباته ترتي مقوم باسن كسي لكويس اللي نجس. وفي الصدقة الغنم صدقة وفي سائمتها شرطي صدقة مواشي سائماته سائمات جتون تبباته مرقد ادوسي آقلو توقيا تمنت نياچسني هري مثلا بباسني منمت مرقد تنيف أما هرين سياقلو جوامي جوام جرانين تقندم أول مونما التجارني أتشكنا فتني زكان سنيسو قد سائماته كبباته مرقد ادو بشان لگا گلان دوی أما يو بشان ورابو فدي في مرقد الله أتشت فدي أدهو سياقلو سائمة جتون تببات yoo 100 qabaatee 200 qabaate maraayyuu kamanatti okayu taate zakaan irra jiru addasuun. وفي صدقة الغنم وفي سائمتها تبباتee dheeddu إذا كانت 40 ويت 40 geette إلى 20 و100 40 irraa haga 120tti shaatu re'ee takka irraa fuudhan re'een takkittiin sun hagam geetti duuba ganni isii hagam gaye. فإذا زادت يوم بلمت على 20 و100 إلى 200 ففيها شاتان لا ولد لك كويس بكتنا حجر إيسا قلتمات وقسي جتون لك كويس أما الزكاة ست الرافودا جلنا الزكاة لما تاقيتو تدوتنا فما الرافودا لك كويس سن وقسي جلنين كتاب ورفقية كذبت ليه إلى 20 و100 شات فإذا زادت يوم بلمت في الدمات على 20 و100 إلى 200 ففيها شاتان العلم الرافودا فإذا زادت يوم بلمت على 200 دبلما إلى 300 ففيها 3 شياه رئيس دي الرافودا فإذا زادت على 300 يوم دبل ففي كل 100 شات دب مرة يرافودا وقسينا من قبابته سيادلو أما يا إسين دب سدبر الترت دب تقرر تكفودا. فإذا كانت صائمة الرجل يوم ما تقرأ نساء كببات نقصت من 40 شاة أفرتما قتات 40 شاة الرئمة سدني سقل قبر واحدة تكمت الله أفرتمي قدتات فليس فيها صدقة إلا أن يشاء ربها. إذن ما ولي قلت للكويسات وان الراد هدوب الخلطاء والرجدم خلطاء والرجدم رئينا ولتقبكم دبقبكم شنتمقبكم جاتمقب ولدبلة قال اللي أكدت ولدبلة الخلطاء والرجدمين كمت زكاة باسدو ولا يجمع بين متفرق ولا يفرق بين مجتمع فولدت قبنتو بكة تجرت مونا tokko keessa galtu eela tokkotti obaafamtu daadawa tokko qabdu daadawa jechuun bakka horii bishaan walta obaasan ciciisa loonii saniin jedhaniin taakkasii san addaan hin baasan akka egar zakaan irra hin geenne masalan namni tokko re'ee 10 qaba namni tokkollee re'ee 20 qaba yoo walitti dabalan 30 zakaanuu irra hin jiru laakiin namni tokko re'ee 15 qaba tokko 15 qaba tokko masalan tokko 20 qaba tokko 20 qaba yoo walitti dabalan 40 taate yoo 40 san taate zakaatu irra jiru yoo addaan baasan zakaan irra hin jiru wanta zakaan ga'e addaan baasee addaan qooda amma nama tokkocha kana ture hedduu qaba warrallee hedduu qaba gaafa zakaan kalaa yeroo isaa addaan baasee taan achi fidee taan achi fide. Ammaa waan jedhuun tunilleen ta'e baluuti, tunilleen ta'e baluuti. Alxiyal waan jedhamu waan beeytuun shari'aa waan akkasiisan alxiyal. Xiyala jechuun siyaa galu, akki itti sadaqaa gabaabsan, zakaa irra jiru waan silaa warra miskiinaatii barbaachisu akka itti gabaabsaniin alxiyal jedhanii. Xiyala san duuba shari'aan hin eeyyamtu. Maaliif? Haqa irratti wajjabe, horiin kun siyaa galuu baasuma qaba wayta zakaan sun ga'etti. Alxiyal waan jedhamu san shari'aan eeyyaman goone. Duuba بين المجتمع خشية الصدقة akka sadaqaan itti wajjabdu jecha addaan baasan. وما كان من الخليطين warra waa walitti dabalaterraa فإنهما تراجعان بينهما بالسوية، بالسوية deebi'anii addaan qoodaman. مثلا namni kun re'ee 25 qaba, nama tokko re'ee 25 qaba, ammaa nama tokko re'ee 30 qaba, tokko re'ee 10 qaba. Walitti dabalanii zakaan itti wajjabdu. Heger wayta zakaa baasan deebi'anii horii zakaa mallaqa re'ee baasan san, re'ee takkittii san deebi'anii hedduu isaanii qoodaman. Akkamitti qoodaman yoo jette, ga walirra jiran saniin assawiyya. Asumatti waan beeytan akhwaanana, shari'aan islaamaa waan sawiyya jettuun العدالة. Asli maayyuu warra jedhu العدالة والتسوية. Shari'aa islaamaa keessatti السوية والعدالة siyaadalu. مثلا namni kun haqa isaa argatuun sawiyyaa jedhaniini, nama wal qixxeessuu sawiyyaa miti. Amma nama kana yoo re'ee tan heddutti qoodamaa jedhanii, suni sawiyyaa ammoo adaalaa miti. Adaalaa jechuun namni iyyuu haqa isaa kennuu siyaa galuu. مثلا namni tokko yoo warra lama qabaate, warra lamaan inni qabu san nafaqaa takkaallee yoo kenne raandii 10, amma doolara 10, taanillee yoo 10 kenne, yoo wanni itti jaman haqa tokko ta'uu baatte, sun adaalaa miti, garuu sawiyya. Shari'aallee wanni nama ammartu siyaa galuu العدالة. Tanaa jecha waan argitu duuba ahzaabu siyaasaa addunyaa gubbatti السوية والمساواة. Musaawaanni baaxilaa siyaa galuu, dalagaa dimokiraatii. Amma العدالة ta shari'aan nama ammartu san waan jedhaniin بالسوية, walqixxeetti heddutti haqiitti addaan qoodaman. ولا يخرج في الصدقة هريمة. Amma duuba gaalli baasan sun, re'een baasanii fi loon baasan sun bifa addaa qabdi. Hiriyaan isii dubbatamte gan ta fayyaa qabdu tahuu qabdi, ta noqqol ta dhukkuba hin qabne, ta cittoo hin qabne, ta abbaan jibbee ofirraa hin baafne, sadaqaan ta akkasii tahuu qabdi. Hadiisa Mu'aaz ka duraa sanitti illee waan dhufu, إياك وكرائم الأموال, horii isaanii gaggaarii ofirraa eegi jedheeni. Gara miskiinaallee horii babbadaan fuudhaniif heddumatti fuudhan. Duuba walumaa galatti akka gaarii ilaali duuba bakkatan. وما كان من الخليطين فإنهما يتراجعان wayta zakaa baasanii irraa baan abbootii walin dabalatte lamaan بينهما بالسوية, heddutti addaan qoodaman. ولا يخرج باسا في الصدقة هرمة, horii dulloome, re'ettii dulloomten baasan, ammaa gaala dulloomen baasan. ولا ذات عور, ammallee ija bal'aan baasan. العور، العور siyaa galuu ta ija bal'aatii, ta ija kalaamsuutii miti. Ijji yoo bal'aa taate siyaa galuu horiin suni huqqataa laafa, faayidaan qabu, miskiinaan baasan. ولا تيسا, korbeessa re'etti hobobsulleen baasan. Sunilleen abbicha horiitii fi re'een hin hortuu siyaa galuu yoo korbeessi dhabamu. إلا أن يشاء المصدق, yoo korbeessa hedduu qabaatee abbaan المصدق ka sadaqaa kennatu. وفي الورق, achitti duuba waan dhumate زكاة المواشي. Zakaa bakka afuritti qoonne: زكاة المواشي والأثمان والثمار waan jenneen زكاة النبات. Amma waan seenu duuba زكاة الأثمان waan jedhamu. الأثمان جمع ثمن akhwaananaa, mallaq. Bakka tana duuba mashaakila heddu jira. Mallaqni zakaan itti wajjabdu ka wayta zakaa wajjabde lafa jiru الدينار والدرهم. Mallaqa biraa doolaaraa fi shilingii fi boondii fi waan biraa yeroo itti wajjabdi. Aslii illaa wajjaba sadaqaa fide maali? الثمنية. Samana jechuun laalladhu, wanni baala ta'uun sharxiini. Gariin sibiila ta'uun mala, gariin mallaqa waraqaa ta'uun mala. Gariin ammoo waan addaarraa qala'iirraa tolfamuu mala. Walitti deebisanii illaan sadaqaan itti wajjabduuf an yakuuna samanan. Samanni illee waan ummanni kun itti walii galee wahii walirraa bitatu. Osoo ummanni dhagatti walii galee. Dhagaa sanii waa addaan bitannee maqaa itti goona jedhanii isatti zakaa wajjabdu. Maaliif yoo jette al-illaatu si haa galu as-samaniyyatu mallaqa ta'uuttu illaa ta sadaqaan itti wajjabduuf. Idan waan jedheen duub wafil wariqi mallaqa irratti wariqa waan jedhaniin duuba mallaqaan jedhan. Fi mi'atay dirhamin dirhama 200 rub'ul ushri rub'ul ushri irraa baasan. Diiraama 200 wayta inni gaye kullii mallaqa adunyaa jiru. Wayta zakaa irraa baasan uf duuba deebi'anii laalan. Doolara walitti deebisan diramatti. Yoo doolara ta'e yoo boondii ta'e yoo yooroo ta'e achitti deebisan. Misqaala irra kaayanii dirama akkam godhan duub. Dirama waan godhan ammaa diinaara fuudhanii miizaanatti deebisan. Yoomitti irraa wajjabdi yoo inni giraama 85 gaye. Giraama 85 san fuudhanii doolaratti deebisan. Doolara bakka san irraa dhufe irraa zakaa baasan. Hagam baasan duuba 200rraa ushrii baasan wayta siin jedhan 200rraa 5 baasan. Dhibbarraa lamaa fi cinaa baasan. Yoo shilingii ta'e yoo waan fedhe ta'e zakaan isaa akkasumatti deema. Ilaa aakhiraatitti. Inni itti wajjabu akka loon wayta gaala 5 ta'e itti wajjabu. Uf duuba deebisanii dirhamatti deebisan. Dirhama fuudhanii miizaana irra kaayan. Wanni ittiin miizaman si haa galuu kilogiraama irra kaayan. Giraama wayta inni gaye 85 doolaratti doolara san shilingii doolara yoorotti deebisan. Isa san irraa deebi'anii 200rraa 5 irraa fuudhan. Dhibbarraa ammoo shanii fi lamaaf cinaa irraa fuudhan. Akkasumatti dhawanii irraa fuudhanii si haa galuu biliyoona illee yoo ta'e akkasuma zakaa irraa baasan. Waan jedhe duuba sheeyni rahimahullah. Hadiisa Abii Bakar Siddiiq keessa jirraa si haa galu. Fil wariqi fi mi'atay dirhamin dirhama 200 rub'ul ushrii irraa baasan. Rub'ul ushrii. Rub'ii kudhanii irraa baasan. Aslii laalladhu rub'ul ushrii. Kudhanirraa laalladhu rub'ul ushrii nagam. Uf duuba deebi'i ilaali dura ushrii nagam dhibbarraa 10. Sanirraa duuba ushrii irraa baasan. Shanii si haa galu. Yookaan lamaa fi cina. Fa'in lam yakun illaa tis'iina wa mi'atan. Fa'in lam takun yoon tahin illaa tis'iina wa mi'atan falaysa fiihaa sadaqatun. Sadaqaan keessa hin jirtu gaafa san. Illaa an yashaa'a rabbuhaa akka gaariitti ilaalu. Fi mi'atay dirhamin rubu ushrin fa'in lam takun illaa tis'iina 90 malee bira hin jiran wa mi'at 190 qaba. Homaa irra hin jiran. 190 qaba masalan horii zakaan 190 doolaraan izi haa galu. Yoo duraa wanni irraa baasan diinaaraa fi diramatti deebisanii jedhu. Dirhama yoo geettee diramatti deebisan dirhamni sun 200 gayuu qaba. 200n san doolaratti uf duuba deebifta. Bakki inni ga'erraa hin gad zakaa baaftaa kalkuleetumaan dhoyte duuba. Yoo 190 callaa taate falaysa fiihaa sadaqatun illaa an yashaa'a rabbuhaa waman balagat indahu min al-ibili sadaqatan. Gaalatti uf duuba deebi'e duuba gaala barbaachisu biraa dhaban. Masalan jidhaatu itti wajjabe bintu labuun qaba. Gaala isaa keessa ammatti gaalli hiriyaa sanii hin jiru akkam godha? Sanitti uf duuba deebi'e si haa galu osoo zakaatul nabaatii seenin. Zakaata ammallee osoo hin seenin zakaatu zuruu. Akka gaarii ilaali. ومن بلغت عنده من الإبل الصدقة الجزء وليس عنده الجزء وعنده حقة. هرياء الرقدان تجرى تغنى بري الرابر تغنى شني الرابر تغنى سبيل كناب تجرى فإنها تقبل منه الرابودا ويجعل معها شاتان رئيلما اتدبل درو نمتك الزكاة باسو اتدبل. نعم. وإن يتيسر يوك دند يموتات له أو 20 درهم يورئين درهم جرات درهم ديدم اتدبل. ومن بلغت عنده نما إسا بira صدقة الحقات bira gaye goromsa gaalaa karimaya irraa barbaachisa karimaya geet. وليس عنده الحقان bira hin jirtu. وعنده الجدع أما هريا الآن تبرا جرا إسا بira تسلا إرى تبرا جرا فإنها تقبل منه جدعة ويوجد صدقتين ديسا. ويعطي المصدق كصدقا غور 20 درهما نساتف دوبا ديبس أما كصدقا غور ديبس قال سلا برباچيسو أما رئيلما ديبس. رواه البخاري وديبني ولما قالت بخاري وديس حديث سن دوب أصل من أصول حديث الزكاة. حتى زكاة نوبة دوب أما زكاة ملم عروض التجارة وزكاة النبات زكاة سبيل بانيتا شنت ولتكمل بيتك. عن معاذ بن جبل رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم بعثه معاذ إلى اليمن فأمره أن يأخذ من كل 30 بقرة 30 بقرة لون أفرتم مرة تبع أصل ما بقرة شجرة حجرة ويوتا إراديسا تكتات جمعيتات يوتا اتدبلا أمو تكتاتتو راتك فأنسوا أما سيادة بقرة لونم. إذا لون زكاة قمت الرافوق اللوسا بفان الدام مثلا هرين بفان الدام جرى جوامي زكاة جرانين تجرى هرين دلون قمنا قلولو فنجر هري كان اللي ولتدبلي بفيسان لالا اسم البقرة لالا إن ببا أما ببا أني لالا yoo bobba'anii horiin kun horii marga dheedee bishaan lagaa galaana dhugee boqotaan kun yoo ka abbaan manatti dheechisee waan ittiin silaa ittiin jiraatan itti bitu taate sun addaa quba qabaatu. عن معاذ بن جبل رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم بعثه إلى معاذ إلى اليمن يمن الترجع فأمره إلى أمر رسول أن يأخذ فوض من كل 30 صدم بقرة بقرة تبعا دبيتش لوني كهذا جلدهم تبعا وني جلانيني كأقرى قويهات وغسلا انتلين كويتوريا وهذا جلدهم تبعا جلاني وهاتي ونين هذا جلدهم كراها داران قرو قرو إلا قويسي يا أو تبعة نما راد لوني هذا جلدهم. ومن كل 40 مسنة 40 yoo gayanillee musinnaa irraa fuudhan ta ilkaan buufte ilkaan lammataa buu ilkaan lammattii taate. ومن كل حليم دينار تندوب سيادة جزية بك سلا ور مسلما را زكاة فودن ور كافرات إسلام جل جر جزية را فودن. وفي كل حليم نما بلغ دينارا دينارا تقر را فودن من اليهود والنصارى أو إذنه من المعاذرة أما وان التكتار ويا الراهودا دينار برنجر مثلا نما وغرغرته بدأت ويا أفتك أنصولا كثير راهودا معافر وانجرني ويانجرا. رواه الخمسة شمنت ديس بكتنا دوبا وان في دي فصل ما يوجز يا ور كافر راهودا بك ور إسلام زكاة راهودا جرتي سيادلو. نعم. رواه الخمسة ولفظ للأحمد وحسنه الترمذي وأشار إلى اختلاف في وصله حديث موصولة هو خلاف لكي سجره من الإمام الترمذي وصححه ابن حبان والحاكم ابن حبان في حاكم الله حديث صحيح جراني حديث دوبا كمرجة ترمذي إمام النسائي ابن ماجه وبيسدارم الله سنة ابن أبي شيبة ابن حبان الله حاكم الله البيهقي لكن من طريق عن أبي وائل عن مسروق بن أجدع عن معاذ بن جبل ترمذي حديث حسن جداني والحاكم وان جدان صحيح على شرط الشيخين ووفقه الذهبي. قال الألباني وان جدان الشيخ ناصر رحمه الله وهو كما قال. وقد قيل أن مسروقا لم يسمع عن معاذ. مسروق بن أجدع فقيه جليل تابعي أما معاذ الرحمن تبع الجانين فهو مقطوع ولا حجة على ذلك. قال إن عبد المر والحديث ثابت متصل حديث ثابت متصل إلا براء إبراهيم وان جرمين وقد روى الأعمش عن إبراهيم أيضا المسروق أخرجه أبي داود والنسائي والدارمي وابن أبي شيبة والدارقطني والبيهقي تابعه آسم ابن أبي النحات. عن أبي وائل أخرجه الدارمي عن أبي بكرة بن عياش عنه، وهذا سنده حسن دوبة كدراء دبة كان إمام أحمد وديسه، ولكن لم يذكر في مسنده مسروقا. سند كان كيست ولي قلت أبي بن صحيحة بكدت دبة شيخ ناصر الدين الباني سنن نسائي في الإرواء الغليل تذاته حديث دوبة صحيح. إذن دوبة لون زكاة الرافود إنسان زكاة فودن اللي تبعها في مسنة فودن حديث الله صحيح ولي قلت. عن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله تعالى عنه وديزة مسندتنا ويتأرجت أبد العابدين حسن بن علمتر. أسلم أيها أخواننا، لا بد التفطن في علوم أهل الحديث. سنن يتنطلب عن أبيه عن عمرو بن شعيب عن أبيه عن جده عمرو بن شعيب عن أبيه سنسياده محمد عن جده عبد الله بن عمرو. أبان ساس محمد بن عبد الله بن عمرو جدي لما عبد الله بن عمرو. سنن يسرت بأصل حسن عند أهل الحديث مقبول. سنن كني ورقرت ويتم أرجع ضعيف وقد سندتنا صحيحا. سنن كني مقبول عند أهل الحديث وأهل العلم. قال قال رسول الله صلى الله عليه وسلم: تؤخذ الصدقات المسلمين على مياههم. صدقاء المسلمة بشان الرتفودا بيت دوبة بشان الرتفودا نك صدقات المواشيتات بشان الرت سيوجة دادا الرتفودا مالي فريو قيا ويتوالكيس بكاني لكويت لكويس والجلتر. أما أبا صدقاء الرشيد أما ور مسكين الرابو أملا كنافو بكورين كيسوت الرابودا أما مونت لكاون أما إيلبت لكاون أما لقو اعتصام بشان دوغن. رواه أحمد وديسان أبي داود. ولا تؤخذ صدقاتهم إلا في دوره. جنب كيست مليسان ما زيادلو كيسا لو ويتجرن أما قال لي أما رأي ويتجنب جرت مولا جرت أما أولا بكبشاني ويتجرن أبي بن حسن صحيح. أحمد وديسان وقال أحمد شاكر إسناده صحيح. رواه أبي داود. شيخ ناصر الله وان جبين حسن صحيح. انظر صحيح أبي داود مشكاة المصابيح حديث ولما قالت حسن بجمع طرقه بل ورد وان جبين حسن صحيح. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: ليس على المسلم في عبده ولا في فرسه صدقة. أما إيقسلاء صدقات الأموال تات جبر الليل رباتك فرد الليل رباتك فردا في دانك في هرق صدقان وجرت موعد جرت. رسول قافتم الدمت وان جبين ليس فيها نرت موفم إلا في هذه الآية الجامعة الفظة. آية جامعة نملت ومرا والاتقام آية مالية ترى آية فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. آية لأنها جامعة فظة. آية جامعة جتوا والاتقام فظة جتوا تاكسيدتوا والاتقام قرآن جيزنجل. ولقلت دوبا جبر الله ونريل قبينته. ليس على المسلم نما مسلما في عبده ولا في فرسه صدقة. رواه البخاري والمسلم. ليس في العبد صدقة ولا إلا صدقة الفطر. مسلم تودس دبل صدقة الفطر ترجل صدقة الفطر النضف. إذن دوبا قبينة واتفقان وزكاة وزكاة بربا ذاتك مال تجلسين دوبا سنقال لفاقة جلسين مكينا يابتني في تفئة اللين جلسين هوري أچر به الرازقا بازني مكينا دبيو قباته تراك قباته مكينا قبات يد ذات أزكاة الرمبودا. كذلك مكينا منات إن قبل الله جلتوني زكاة الرمبودا سنجلسين. عن بحث بن حكيم أبي بن دوبر أبو مسلم كثير أكمل جدا. عن بحث بن حكيم عن أبيه عن جده قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم: في كل سائمة الإبل في 40 بنت لبون. حديث كن حديث بحث دوبر يكتجار التنالان. عن بعض بن حكيم عن أبي ندكنا والرجالين أولا قدني سنمي دوبا حديث كما جرت أما سيادلو تخريج قونا والترابان والرجالين سندكنا أكتجاري أولا رتقون. بحث عن حكيم عن جدي ور أصل ما يو عن أبيه عن جدي الرهبي سمرات التولتكم ور مصحابات كيسا. An abiihi an jaddihi irraa odeessu. عن بعض بن حكيم عن أبيه عن جده قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم في كل سائمة إبل قال ببئي دمر كيست في 40 بنت لبون 40 يو إنك أما سيادة الله 40 جاي يو 40 شنجاي أما 50 شنجاي سنعد في 40 بنت لبون يو 40 جاي تهات الرد هوسفتي الرد بلت الرافودا لا تفرق الإبل عن حاسبها قال أدان باسا تأتلتا وانتر حاسبي سنة دار التلال هجر أدان بچاسني أتلقوا نبوت ولا ما أدان بچاسونتن أبي چمت دار إسا أدان بچاس أما ور خليطة كوالتي دولتو أدان بچاس عن حاسبها تأتلتا وانتن أدان باسا ومن أطاها نمني كن مؤتجرا بها أجري اتن بربادتشو قلبي نساق القل والإنكن فله أجرها ومن منع من مدد فإنا نأخذ الرافون وشطر ماله ورئيسا نسي الرافون عظيمة من عظامات ربنا واجب ربي كأننا راتك بكتنا كدار التلال أسمان فقي إن شاء الله دومرة ودفتي أصل ما يونما ويتتعذير جدا نمكن نما مسلما ويتقطاتا الغرامات المالية وانجدم أما نما هجون دندما حبسي جنة تدن لما جنشا أما نما كان وإنقطاع دندما في شريعة الإسلامية تعذير الرت ودفت دوبرت كتاب حدود الرت أسدت أما وانجد الرسول نما كان أجري بربابة قلبي نساني إساق القل والإن كان فله أجره سندابين طب ومن منع نما دليل وقتي مكان الجيري فإنا نأخذها الرافون زكاة بالكمان وشطر مالها ورئيسا نسوالي الرافون غرامة مالية كتاب إن مثلا بكتنا دوبا فقية جائبات جنا شطر ماله سندوبا هريد الرافون أنزل ريكم هري إني كبو كل نسى الرافونني ما هري إني زكاة وقتسا نسى الرافون كلاهما محتمل أسيادل مسألة دقائق فقية horii nagar irraa fuudhanii garaamaa maaliyyaa sun horii inni zakaa dhoggate sammaa horii inni qabu maratti deebi'an aslii horiin namaa haraama ta'u waan jennuun horii inni dhoggate san nisfii isaa irraa fuudhan masalan zakaan irra jirtu bintu labuun in dhoggate bintu labuunin irraa fuudhanii nisfii isiillee irraa fuudhan nisfii horii isaa kulli inni qabu walitti qabnee nisfii irraa fuunaami horii inni dhoggate san nisfii isaa irraa fuuna lachuu damiirri muxtamilaa si yaagalu guddinaan achitti deebisanii warra kullitti deebisu jira عظيمة واجبة من عظمات ربنا واجب ربي كينا راتكوت لا يحل لآل محمد منها شيء ور محمد هما آل محمد وكفريد قودا في الزكاة وانجد من بنو هاشم بكتنت ور بني هاشم سنو كم يوجد بنو علي وعباس ور مسلا ور بني هاشم جدم وجعفر والرسل زكاة من أوساخ الناس يعني آل محمد بن ملك حديث سيوان سكرسي حديث حسن سكرسي حسن بن علي تمر سبقال بابوده بانكايت وان جدي الرسول أخ وان جدي يا حسن إن بيتوا نور آل محمد اتفق صدقان حلالا ننتين أضف على ذلك رسول الله سوكرات محبات ميلاد التاريخ وان جدين سلافودين ياتا خشيت أن تكون صدقة صدقان آل هاشم آل بني هاشم دوبا تتنب ورقريت بني مطلب تدبل ور مطلب تدبل سن خلافة كيس جرى بنو هاشم معروفة ورثني صدقان على لامي رواه أحمد وأبي داود والنسائي وصححه الحاكم وعله الشافعي وعلقه الشافعي قول به على ثبوته حديث هذا شنيجا كشافعي جدين إذا صح الحديث فأنا قلت به حديثا فون قال هدوء بل سمن بل سورته وان جدين إذا صح حديث لحم الجزور وأنا قلت به إمام البيهقي دوبا وكتنا إذا فيدم حديث في دي والاتقابو وان جدون أخواننا إمام البيهقي عليه رحمة الله في مذهب الشافعية سيادة كالنجوم وان جدنين لكل شخص. عليه منة للشافعي إلا البيهقي، بيهقين وله منة على الشافعي لأنه وان أمين من أعرف الناس بالحديث والآثار، سمي ولي مدلوغ شافعي دين. إذن دوب وان جدين هذا حديث صحيح أيضا هو مذهب الشافعي، هكذا هو حديث دوب. فكيف الأمر ولي قلان حديث حسن حديث كن حسن بره الانترو تراكنا يودف طرقنا درع كمرجتنا النساء في الكبرى توديس، الدارمي سنن توديس، النبي شيبان مصنفت، ابن جارود سنن توديس، حاكم توديس، البيهقي من طريق بهز عن أبيه قال حاكم وانجدين صحيح الإسناد ووفقه الذهبي، الباني وانجدين الشيخ ناصر الدين إنما هو حسن لخلاف المعروف في بحث ابن الحكم، بحث كيس دقو خلاف نجر حديث سنين حسن تورتنا ورا ولين تفود حديث ولي غلط حسن معنى سيغر في سليم بارك الله فيك. عن علي قال، علي بن أبي طالب قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا كانت لك 100 درهم أما دوب الزكاة أفري بكشنت قومسا وان اتسال دوب أخواننا الزكاة العروض التجارة، الزكاة الثمن عروض التجارة عندنا واجب، زكاة النبات لما زلت زياد سدبير وانيتر شالوبر وانيتر. عن علي رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إذا كانت لك يوسي تاتي أيها المسلم 200 درهم درهم دبلما يوقبات وحال عليها الحول بن الله الردي بأجيني كدلما أمي ففيها 5 درهم درهم شن الراباب 20 الكش وليس عليك شيء لما سرا جرا سنين ألت حتى يكون لك 20 دينارا هذا دينار بالدم يغسي أرقدت التملي وحال عليها الحول ففيها نصف دينار نصف دينار الرباب نصف دينار فما زاد فحساب ذلك قسم اتصال بيغسي وليس في مال الزكاة وليس في المال الزكاة زكاة الرنجل حتى يحول عليه الحول حتى دليل رديبوت سن زكاة الأمواشي في زكاة الورق زيادة. أما زكاة النبات دل شرطين روى أبي داود وحسنه وقد اختلف في رفعه حديث مرفوعة والخلافا حديث دروان ذكر في زكاة بكين الرأي توجد الثمن در حديث أخواننا اختلف فيه خلاف لكن بدامي حديث أبي داود ديس والبيهقي حافظ وان جدين في تلخيص الحديث كتاب وان جدين التلخيص الحديث تلخيص جدين كتاب في تخريج حديث آسياد الرافعي كتاب فقه تخريج قد حديث كتاب التملي قيمة قبل لا بأس بإسناده والآثار تعدده فيصلح للحجة حافظت جلاسي هذا شيخ ناصر الله جدين وخالف الحفاظ حديث كان الحافظ حديث الرد عن أبي إسحاق موقوفا عن علي أخرجه ابن أبي شيبة طريق سنين عن طريق سفيان والشريك شريك بن عبد الله سيدنا الكتم القابل إمام جليل لكن اختلط في آخر عمره. دار قطني أبيس عن زكريا بن أبي زائدة يسلي دبة ثلاثتهم عن أبي إسحاق السبيعي الكيسي ثم روى عن أبي شيبة من طريق جعفر وهو محمد بن علي أبو حسن عن أبيه عن علي وبه ورجاله ثقات ورجال المسلم ولكن منقطع بين محمد وعلي بن حسين وجده علي ولكن شاهد جدير رواية الثقات به مرفوعا وذلك وهم فيه الرفعية لم يلبوده مرفوع جديد ومن كيس جرى. على كل حال ابن ولي قلت حسن صالح للاحتجاج. إذن كتاب من كيستك فقين كيستك فدوبة دينار ويتنك الرابط صحيح وهذا ابن ثبت بإذن الله تبارك وتعالى. وللترمذي ترمذي بن ابن عمر رضي الله تعالى عنه من استفاد مالا لم يري أرقته بيدت فلا زكاة عليه حتى يحول عليه الحول ورجع وقفه وردريت حديث موقوف جدا حديث ترمذي حديث أم الله. Ganna kana keessa horii argatte osoo jiini 12 hin gahin, horii hedduu tanatti ati argatte kana haga ganni dhumatutti, masalan duraan naggaadhaa jirti, hedduu tana horii guddaa fayyadatti. Horiin ati argatte sun horima duraan qabdu walii wayta ganni dhumate irraa fayyadatte. Bakka takka beekidu, horii kalee argattee fi ka gaafa jiini eegalamu argattee ji'a 9 harkaa qabduunillee bakka takkatti baafte. Kana kalee argadhee ka asiin dura lafa jiru hin jedhamu. Wayta ganni ga'e walumatti deebiftee maraa hisaabdee zakaa irraa baafta. Sun zakaatul asnaani si haa galu, al-uruudu tijaara sun. Hawliin duuba akkasitti sharxii. Hadiifni akkam duuba? Hadiifni sahih, hadiifni Tirmizii kun, Daaraqunniin kitaaba zakaatti odeesse, Imaamu Albayhaqi, من طريق عبد الرحمن بن زيد بن أسلم عن أبيه عن ابن عمر مرفوعا. بيهقي وان جرين عبد الرحمن ضعيف لا يحتج به، وذكر الترمذي نحوه. شيخ ناصر وان جرين حديثني بجمع طرقه حسن. سنن الترمذي ترى دبت، حديثني رواه الغليل ترى دبت، لأنه روايات ترى دبت. حديث عبد الرحمن سن ضعف نساء ترى براتين ثبت، ولما قالت حديث صالح للاحتجاج صحيح. إذن duuba namni horii fayyadatee ganna keessa argate, waytaaba ganni irraa deebi'ee jiini 12 dhumatutti zakaan irra hin jiru. عن علي رضي الله تعالى عنه قال: ليس في البقرة العوامل صدقة. Loon namni dalagatuun kalafaan qotatan sadaqaan irra hin jirtu. Ammallee waan beeytan, biyya horii namni fe'atu jira, loon fe'atan. Biyya namni loon fe'atu sanillee sadaqaan irra hin jirtu. لأنه nama fe'atu jira, siyaagal addunyaa gubbaa nama loon fe'atu jira. Bakka nama loon fe'atu, warra fe'atuu sanii zakaan irra hin jirtu, irra hin jirtu. Maaliif? العوامل horii dalaguu siyaagalu. حديثنا للنبي طالب دوبا وان جنة رجح وقفه أيضا، إذن موقوف جدنين. حديث دوبا كان رواه أبي داود عن حارث الأعور عن علي. قال الزهير وان جنين دوبا أبو خيسمة: أحسب عن النبي الحارث الأعور. قال الشيخ ناصر الدين الباني وان جدين حديثني حارث الأعور ضعيف، وصحح الحديث الألباني وقسي في سنن أبي داود بجمع طرقه، مشكاة المصابيح، حديث صحيح مسن الليل. ولما قالت حديث براك قد جب سجر البقرة الأواملة، سنقال فانقض دمك زكان كيس سنجر خطأ الرمبر باتيون وسنقا كبن الذي دم اللي قبات yoo 40nuu sangaa lafaan qotatu taate illee zakaan irra hin jiru. Malaan sangaa 40 qaba, 40nuu lafaan qotatu, zakaan irra hin jiru. عن عمرو بن شعيب، لكن زكاة بك الرابه ولا بر سن زكاة بهذا. عن عمرو بن شعيب عن أبيه عن جده عبد الله بن عمرو، كل جدي أما هنا لك أما ما أنت زيادة، عن أبيك الله أبي محمد بن عبد الله بن محمد بن عبد الله بن عمرو، عن عمرو بن شعيب عن أبيه عن جده عبد الله بن عمرو رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: من ولي يتيما، من ولي يتامى قبو، يتامى له مال horii qabu، فليتاجرها، نقادوني له وريسني، ولا يتركه في سنة تأكل الصدقة وصدقان في التج. مثلا horii yataamaa harkaa qaba, osoo zakaa irraa baaftu, zakaa irraa baaftu haga inni dhumatuun deebinii haa itti barakaa irraa baasu. رواه الترمذي ودار قطني وإسناده ضعيف، وله شواهد مرسل عند الشافعي، شواهد قبل عند إمام الشافعي مرسل. حديث دوب أخواننا وانسي قرسيس، أولا حديث ثابت ما ثابتان. حديث در أخرجه الترمذي ودار القطني والبيهقي من طريق المثنى بن صباح عن عمرو بن شعيب عن أبيه عن جده النبي خطب الناس فقال الحديث. قال الترمذي في إسناده مقال، لأن المثنى بن صباح ضعيف، وفي الحديث وله شواهد مرسل عند الشافعي عن يوسف بن مهاكر أن رسول الله قال: اتقوا في مال اليتيم، في مال اليتامى، لا تذهبوا أما هذا صدقان في التليجنا، ورجاله ثقات، ولكن لولا فيه عنعنة بن جريج. حديث ولما قالت دوب عن أنا ابن جريج كيسجل، عن أنا ابن جريج كيسجل. ابن جريج عبد الملك ابن جريج الأموي، شيخ فاضل من أئمة الإسلام، ولكن مدلس، ولكن مدلس. إذا نبي ضعيف، حديث ضعيف، بعض مثال تفسير horii yataamaa ka ittiin hin dalayne ka lafa jiru sadaqaan irra jirti. Hadiisni si garsiisa akka sadaqaan irra hin jirre. Hadiisa da'iifa keessa jiru hagam jenneen duuba walii galaan? Hadiisa 48 hagamtu da'iifa jenneen? Kanaan tokko jedhi duuba, hadiisa kanaan takka jedhi. Hadiisa torbaan da'iifa jenneenii tokko kan takka jedhi duuba. Hadiisa 45, hadiisa 48 dhufe keessaa tokko da'iifni kan. عن عبد الله بن أبي أوفى، عبد الله بن أبي أوفى رضي الله تعالى عنهما قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا أتوه ويت itti fidan قوم بصدقة، من ويت صدقة itti fidan، قال waan jedhuun: اللهم صل عليهم، اللهم صل عليهم، يا رب رحمة إساني بتوت، يا رب فارس في الملأ الأعلى. أخواننا دوب الصلاة غير الأنبياء دو حديث فقه كيس جبت لالي زكاة نلت أصل مسألة بوسو من دندام دندام وغير النبي. أما اللهم صل على آل أبي أوفى لنبي زبرات على عليهم ورسنبت. حديث بابا ما في دوب درادي ابن متفق شيء وني في ديف نما صدقاء كن نمي صدقاء بودت دعائي بدوف مالي تطيبا للقلب سيادنه. بل وان جدي ربي وصلي عليهم إن صلاتك سكن لهم. إن جمدا سيادنه ويتنمي دعائي بدوف دعائي سنبت جمدني قلبي نساني جسبت. إن صلاتك دعائنت نمني براءة سينا دوبة دبتني الرسول نمني صدقة دعائي بديف جرني النبي العظيم عليه الصلاة والسلام. أما نمني براءة المصدق سينا بكسن لا ماني نمني صدقة غور نما صدقة في دعائي بديف جرني اللهم بارك له ما بقي وانا فالله بركة كيس قائم كان الله أجري إساني قدسي جداني دعائي ودوني في الدندامات ابن متفق. وعن علي رضي الله تعالى عنه أن عباس رضي الله تعالى عنه عباس بن عبد المطلب سأل النبي صلى الله عليه وسلم في تعجيل الصدقة قبل أن تحيل حتى يرون جين قبل أن تحل حتى يرون جين در صدقة والرجل دبرسو فرخص له في ذلك رسول الله قده. رواه الترمذي والحاكم. حديث إمام الترمذي لكن توديس حديث ندر بجمع طرقه حسن. أكم أرجت الترمذي وديس باب ما جاء في تعجيل الصدقة ابن ماجه وابن الجارود توديس في المنتقى والحاكم توديس أبي داود باب تعجيل الصدقة دارمي اللين باب مسند الدار قطني والبيهقي اللين باب مسند كلهم عن سعد بن منصور. حدثنا إسماعيل بن زكريا وأبو عبيدة في الأموال أبو عبيدة قاسم بن سلام كتاب أموال جدم قبل كتاب أكتمل داري عن إسماعيل بن زكريا عن حجاج بن دينار عن الحكم أن حجة أبي عن علي به قال ابن جارود وان جدين عقبه قال يحيى بن معين إسماعيل بن أبي زكريا ثقة والحجاج بن دينار الواسطي ثقة. وقال الحاكم صحيح الإسناد ووفقه الذهبي ولما قال تبي بن دوبا صحيح. شيخ ناصر الله سنن الترمذي ابتداء دبت حديث نوان سكر في صدوق صدقاء سيرون غين در دبرسو فودنين ما كنو هجر ويسيرون غين سيادة دوبا مشكلة إرادة فقيا نمني كل سيرون غين غين صدقاء در دبرس يوغا فغني غيو ديگه هرين إرادة ما تتم قدن اتوى خلافا نمتج صدقاء فودسن دو بساب جرمين لأنه ويتي در دبرس حديث برات تجرى رسول لقافة أكبر دبرسو حديث خالدي في عباس تجرى حديث لكن القبسن أبا رسول لقافة عباس اللي نغسيدو يدوبانا يدو دبرسو يدو چونين دندام كتجل إنساني لكن القب لكن حديث زكاة نبر دبرسن دافقني قلو نبني كنري أرتان قب أتم قدن سنبت والخلافا صندوق إن شاء الله دوبرة كتاب بيئي كيزت نقف بإذن الله تبارك وتعالى. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: ليس فيما دون 5 أواق من الورق صدقة، وليس فيما دون 5 دود من إبل صدقة، وليس فيما دون 5 أوسق من التمر صدقة. رواه مسلم. Hadiisni kun duuba akka gaaritti ilaali, Muslimtu odeesse. Min anfa'i hadiis fi haadha albaab. Amma zakaata bira baanee tarre, zakaata almawaashii qadrii itti goonee, zakaatul uruudu tijaarallee bira tarre. Asitti amma wanni hafe maali? Azzakaatul alnabaat. Wariqatti uf duuba deebi'e duuba. Alwariqa waan jenneen mallaqa, assamana mallaqaan jedhan. عن جابر رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وآله وسلم، جابر بن عبد الله بن حرام، أبوهم أو هو وأبوه صحابيان. Abbaalleen gaafa Uhud ajjeefan. وليس فيما دون 5 أواق، awaaqiin si haa galuu, qodaa itti buufatanii si haa galuu, waan ittiin safaran. Awaaqiin sun kilogiraama isiin taatu bira baanee tarre. Awaaqin min alwariqi, mallaqarraa sadaqatu sadaqaan keessan jirtu. Awaaqiin sun si haa galuu, qodaa itti buufatan, kilogiraama ittiin safaran. وليس فيما دون 5 ذود، ذود قال من الإبل، قال الرا صدقة شني قد شيوتا ترئي الرافودا بira baanee tarre. Re'ee sana ammoo hiriyaa isiin illee si agalu ta'e irraa fuudhan sana. Re'ee taanuma zakama re'ee taan irraa fuudhanitti deebite hiriyaa isiitti. وليس فيما دون 5 أوسق. أوسق jechuun يجمع فيه الطعام. Jooniyaa ammaa kintaala ammaa kiiloo si agaluu, suguda 60tti walitti qaban. Sugunni 60 sun waan jedhaniin jooniyaa tokko ammaa madaabaraa tokko. Madaabaraa san tokkocha 10 yoo argatu hagam irraa baasu? Waan irraa baasu bira baanee tarree. Rubu ushrii baasaa, sagal galbatee tokko baasu, 10 baasu. Ushrii irraa baasaa si haa galu. Yoo gaafni inni ushrii baasu gaafa midhaan isaa sun roobaan bahe, yoo midhaan masloon bahe taate ammoo ruba ushrii baasu. Rubul ushrii jechuun tokkocha 10 baasu san bakka afuritti qoodee bakka takka baasee taan deeffate. Maaliif? Garaamaa inni itti baasee fi san shari'aan laaltee dhiisaniif. Si haa galuu, bishaan waraabee ammaa gaalaan waraabee ammaa mateeraan obaase ammaa bishaan ooyiruu san wahiin obaase, horii san wayta fuudhan rubu ushri. Ammaa mimmaa issamaa, roobuma Rabbiitiin baase, waan irraa fuudhan ushrii irraa fuudhan. Min attamari sadaqatun achii gadi yoo ta'e duuba kuntaala 10 gadi yoo ta'e homaa irraan fuudhan. 5 yoo ta'e, 6 yoo ta'e, 9 yoo ta'e homaa irraan fuudhan. Wayta 9 argate ka kurnaffaa hin kenna. Yoo bishaan midhaan ka bahu taate mimmaa issamaa, yoo ammoo bishaan masnootiin ka bahu taate rub'ul ushri gaafasan. Zakaa achitti walitti qabatte duuba. حديثنا كبر بنت مسلم كيسجي. وله من حديث أبي سعيد للمسلم: ليس فيما دون 5 أوسق من التمر. بكسر رواية قريت من الثمر جراني زنت الرقاري. دوبا ثمار صدقان الرابات والخلافا. Wanni dhufe hadiisa Anas keessatti ziyaadan waa shantu dhufe. Shanan saniin ala zakaan hin jira moo hin jiru? Shanan dhufte siyaadalu nuu dhufte insha Allah. Asli maayyuu manni sababni zakaan ittiin wajjabduun maali? An yakuuna quutan, ammallee muddakhiran. Yoo quuta ta'ee muddakhiran ta'in, waan namni nyaatu laakiin ol hin kaayatan, akka timaatimaa fi shunkurtiit, baaqilaa fi antaraat, boloqqoo, waan akkasiisan ta namni ol hin kaayan. Amma nyaata namni ol kaayatu, ka namni ammaa boolla qotee kaayatu, ammaa qabootti ol kaayatu, ammaa magaazinatti kaayatu sanirraa baasanii si yaadalu. Alqiffaa'a waddubbaa'a waan jedhamutu keessa hin jiru. Burtukaanaa fi baabbarii waan jedhamu keessa hin jiru. Waan furuuta jedhamu walumaa galaan irraa hambisan. Illaan maali yoo jette, laysa quutallee haa ta'u muddakaraa miti, ol hin kaayatan. Sharxii lama barbaachisa duub: an yakuuna quutan wa muddakara, ol kaayatan ta'u. أوسق من التمر ولا، نعم، أوسق من التمر ولا حب صدقة. حبا ليس صدقان بران جرت، حبا لما مدان كان كفري قبل. والأصل الحديث أبي سعيد متفق عليه. حديث أبي سعيد أصل نساء متفق، روايان موت مسلم، ولما قالت مسلم ولنمد وديس حديثتنا عن أبي زبير عن جابر، لكن أبي زبير جابر رويته بيسو كدراسا خلافة كيس ركن من جرو دوب حديث هذا مسلم كيس جرات. أبي زبير سيادل وأبي زبير المكي مدلس، يا أني مدلس بات حديث من بدم، حديث من بدم صندوق شرطي متمالي مسلم كيس جرات، فلا بأس به. سماعة سبق. عن سالم بن عبد الله عن أبيه. سالم بن عبد الله القرشي عن أبي عبد الله بن عمر رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وآله وسلم فيما سقت السماء والعيون، أتدارت الأرض وحديث الجنة، فيما سقت السماء والروب سميتين أبابنا قدت والعيون بشان لقالاتين وكان عسيرا الدقب العشر كدن الراوان الرافودا أو كان عسريا هند هد قباهما لفسينا بشان لقافودا عشر كدن الرابة تتباسا وما فما سقي وقبافنا من بج مسعود في بشان الدفعه باس بالنوابه أما مكينان بشان الدفاع أما دالان الدفاع أما أغيبات نصف عشر نصف عشر الرباسا. رواه البخاري ولأبي داود. وكان بعلا عشرا يوم دي قباتي بعلانكم أفراد راسا. وفيما سقي بالسواني، السواني وان نوادي حجرانين أو النوادي تكم سواني سيابا وان بشان أنهركي سمتوران جدا نصف عشر نصف عشر الرافودا نصف العشر سيادلو. أما حبيب ربع العشر من نصف العشر الرافودا جرمي يوجد بشان كن أما لدام أضافم. أما بشان سمائي تباس رسول لمان تك. أما أو أثرية بهما بشان مينكم بقرد أتمك من ديتبا وهما لفسينا بشان لفجلا فبتينا من تورابي في دنجرو سنوني الرافودا دوب عشر. وفيما سقي وان أبان بشان اتبربادو بالتبرات أباس بالنواده قالان جدا نصف عشر الرافودا سن. رواه البخاري ولأبي داود. أو كان بعضا عشرا بعضا ثم أفريا سنيسي أقلوا قبردا مكا قبردا وهما بشان فدت. وفيما سقي الثواني، ثواني وانباسني قالته مكيناته متورته وانباسني أو النواده نصف العشر نصف العشر رافودا صندوق الزكاة وانسلا برباتشس. عن أبي موسى الأشعري ومعاذ رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم قال لهما لا تأخذ الصدقة إلا من هذه الأصناف الأربعة. صدقان فودنا وأفرنتنا ملئ ويتيغن الترجيسي أقلوا الشعير قربوفي والحنطة قمدي في والزبيب عنب ملئ والتمر تمر ملئ. رواه الطبراني والحاكم. طبراني في حاكم قديس حديث صحيح. حديث نسائي أدوبة وأفرنتنا ملئ زكاة من رأي والمد خلاف قدات كيسجرة والردري توان جرانين أصنات النبات أفرن متن أفرنتنا ملئ والني براها جنان بل قدنا والني زكاة الرابودة نمان هو ملئ أفرن من تتنا الشعير قربون جران الهنطة قمدين جران الزبيب أنا باسي هذا الويتن بقى زبيب يعني التمر وان جدني ويتسر رمي بيتك يمن جنه بس بودر ايدسي وان إلا سنيك أبو مرا يجل دين زنيسا تراجع إلا مالي الطعام والدخار كل الرافود نما ويهد جلن جر وسي آدم ومسنجان جلن جر وقلن جلن جر توهد جلن جر وان جلن جر وسمرا جلن سنسني زكاة الرافودا سنت للراجع. حبيب لدوبا أكم أربطا تبراني وديس والحاكم صحيح. حبيب ولما قلت شيخ ناصر الدين الباني اللين إرواء الغليل اتفادبت الحافظ الزيلعي اللين نصب الرؤية اتفادبت حبيب صحيح. حديث أبي موسى. وللدار قطني عن معاذ رضي الله تعالى عنه قال أما القثاء والبطيخ والرمان والقصب فقد عفى عنه رسول الله صلى الله عليه وسلم وإسناده ضعيف. والنتندوبة حديثة نبت مقابر وانتتون مقتنوا وانجلنين الفواكه فواكه من ياتسياد الأنمي اتبان دمدوا بناس ياتقوت تومي. وللدار قطني عن معاذ رضي الله تعالى عنه قال أما القثاء قثاء وانجلنين دبا وانجلنين باقل وانجلن والبطيخ وانجلنين قرانجلن مدى قرانجلن مدى والرمان رمان بيتما والقصب شنكور فقد عفى عنه رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي انتي سأوفيه انتي سأوفيه وإسناده ضعيف. حديث سندك سدا في الجنة أول حديث رواه الحاكم في المستدرك مثل لا تقفى ببابور تقرت والطبراني في المعجم والدار قطني. من حديث إسحاق بن يحيى بن أبي طلحة عن عبيد الله عن عمه عن موسى بن طلحة عن معاذ بن جبل قال فيما سقط السماء صندوق حديث. Walumaa galatti akkasitti odeessa. Hadiisa duuba da'afiin keessa jiru ka akkam yoo jette, da'afii hadiisa keessa jiru walii galaan sananni yoo walitti deebisan, warri gariin hin taphataa jiraniin, hadiisa sanatti yoo gamaa gamanaa walitti deebisan, hadiisni da'afiin keessa jiru hin taphata jedhaniin. Isnaaduhu lam yakhrujaa. قال صاحب التنقيح: وفي التصحيح الحاكم هذا الحديث نظر، فإن في الحديث إسحاق كيس جرى ابن يحيى تركه أحمد والنسائي. أبو زرع الله جدين عن موسى بن أبي طلحة والمعاذ في خلاف. حديث دوبا الشيخ نصب الراية الرادبة الحافظ الزيلعي بجمع طرق حديث حسن، جمع طرق كرائسة ويتولد قبل. حديث لفظي يوضع في كيس جرات الله معناه صحيحة قائمة ضعيفة تلقى كيس جيرو. عن سهل بن أبي، نعم، عن سهل بن أبي خيثمة رضي الله تعالى عنه قال: أمرنا رسول الله صلى الله عليه وآله وسلم: إذا خرجتم فخذوا فودا زكاة فخذوه وضعوا الثلث، ثلث ديسا في أبتشا والتهسابا، فإذا لم تضعوا الثلث، يو ثلث ديسو باتا، فضعوا الربع، ربع ديسا في. رواه الخمسة إلا ابن ماجه وصححه ابن حبان والحاكم. شننت ديس ابن ماجه ملي، حاكم اللين حديثين وديس، حديث حاكم اللين وديس. حتى دارين على ردوب حديث سهل بن أبي خيثمة رضي الله تعالى عنه قال: أمرنا رسول الله والزكاة إذا خرجتم والتقيابتني لالتن سفرتني قيابتن خذوا فودا بعد وضعوا الثلث، ثلث ديسا في أبي زكاة الراباب تنسن akka namaa kennee miskiina zakaa baasan san irraa isii agalu. Wayta zakaa irraa fuutan, sulusa zakaa sanii isaa dhiisaa, masaakiina, nama ittidhaa qabu, nama qaraabaa ka akkasiiti haa kennu. Horii zakaa irraa sulusa dhiisaa mi bakka tana beeki. Zakaa fuutan san irraa sulusa isumatti kennaa qoobi jedhaanii. فإن لم تدعوا الثلث، yoo dhiisuu baattan، فدعوا الربع، ربع dhiisaa fi 10 irraa ربع dhiisaa fi. رواه الخمسة شنن تبيس إلا ابن ماجه وصححه ابن حبان والحاكم. شنن حديث بيس أبي داود، نسائي، ترمذي، ولفظ لأحمد. حديث دار قطني بيس وابن خزيمة في الصحيح. حديث ابن حبان الليل بيس، أبو عبيدة في الأموال، وكذا ابن زنجوي حديث بيس، ابن أبي شيبة، حاكم بيس، أبي داود الطيالس من طريق الشعبة عن حبيب ابن عبد الرحمن قال: سمعت عبد الرحمن بن مسعود بن دينار قال: جاء سهل بن خزيمة إلى مجلسنا. حديثنا الشراد حديث دوبا ولي قلت ضعفي كيسجر، ضعفي حديث كيسجر اللين درمين يوجدت ولي قلان إسناد إساكس. هذا من العجيب، فإنه أورد ابن دينار هذا في الميزان. ذهبي ابن دينار سنت ضعيف، إمام الذهبي ميزان الاعتدال التدريس الراود، وقال لا يعرف جدين. ديبئ حديث أما الله حسن جدين من غرائب إمام ذهبي. أخواننا، لكل جواد كبوة أو كبوتين. أما من غرائب إمام الذهبي عليه رحمة الله، ميزان الاعتدال كيست في رجال إن ميزان الاعتدال في ذل فكبر عليه سني ولي حديث وافق الذهبي. حديث ابن دينار سنت كيس جرى ضعيفة، شيخ ناصر الدين الألباني حديث ضعيف السنن ترى دبة، السنن أبي داود ضعيفة ترى دبة شيء، الحديث ضعيف، قائمة ضعيفة. حديث دبل لما فرج رامي تضعيفة achitti dabalii inni diinaar santu keessa jira. Inni diinaar marraa lamaa sadii irra baatee si galu. Hadiisni duuba xaafiin bakka san jirtu isa sanii waliin achitti dabali duuba qaa'ima. عن عتاب بن أسيد رضي الله تعالى عنه، عاتب ابن أسيد، ابن أسيد ابن أسيد بالياء، رضي الله تعالى عنه قال: أمر رسول الله صلى الله عليه وسلم أن يخرس العنب، حتى قياسني جمة، كما يخرس النخل، أكما تمير جمة. وتؤخذ الزكاة والزبيبا isaa zabiiba akka zakaa irraa fuudhan, zabiibni siyaadan weeginni goge, wayta inni jiidhu qiyaasanii wayta goge zakaa irraa fuudhan. رواه الخمسة وفيه الانقطاع. Shanantu odeesse, inqixaa'a keessa jira, lafdi illee nakaara keessa jira. Maalii yoo jette, midhaan kun isaa jiidhaa yoo qiyaasan, heger wayta deebi'anii dhuf duuba deebi'an hir'achuuf ammala namicha irratti miidhama taatii siyaa galu. Garasiin nakaaran lafdii keessa jira, sanadaan ammoo daafii keessa jira. Hadiisa dura أخرجه الدارقطني والترمذي وأبي داود والبيهقي وابن ماجه. زكاة التديس من طريق محمد بن صالح التمار عن أبي شهاب عن سعد بن مسيب عن أبي إتاب. قال الترمذي: حديث حسن غريب، رجاله ثقات غير تمار. فقال الحافظ في التقريب: صدوق يخطئ تمار. قال أبي داود: وسعيد لم يسمع عن عتاب شيئا. وعلله الدارقطني بالإرسال، رواه النسائي أيضا مرسلا عن سعيد بن مسيب. أما مرسل سعيد مقبول عند أهل السنة وحسن إسناده. الشيخ ناصر الدين الباني لين في صحيح النسائي حديث الرادبة ولما قالت حديث دوبا في باقي السنن achitti da'iifa godhee. Sunana kaannan irratti illee, Irwaa'ul Ghaliilitti illee hadiisa 807tti irraa dubbate, hadiisni da'iif. Da'fi illeen akkuma argitan Ibnu Sabbaaq keessa jira. Hadiisni duuba da'iifa. Zakaa wayta horii midhaan eeguma inni goge qiyaasan, isaa jiidhaa qiyaasanii zakaa irraan fuudhan. عن عمرو بن شعيب عن أبيه عن جده أن امرأة أتت النبي صلى الله عليه وسلم، رسولة، وابنة لها isii fi intala isii takka, intala takkaa fi jaartii takkaa fi intala isii ta waliin deemtu, ta isiin dhalte waliin itti dhufan rasuulatti. وفي يد ابنتها، intala isii san harka isiirra مسكاة shawaaliya jira من ذهب daabarraa tolfan. فقال لها، waan jedheen رسول: أتعطين الزكاة هذه؟ Tana zakaa in kennita irraa baaftaa? Tana zakaa haadhaan jedhe guddoon. قالت، waan jettee: لا, lakki, zakaa irraan baasu. قال، waan jedheen: أيسرك، si gammachiisa، أن يصورك الله، akka rabbiin sii fakkeessu، يوم القيامة ساورين من النار، shawaaliyaa lama ka jahannam akka rabbiin godhu si gammachiisa? فألقتهما، in darbite ذهب سني. رواه الثلاثة وإسناده قوي وصححه الحاكم من حديث عائشة. حديث دوبا خاننا أما حديثني كن حديث كما لفقين بلن تجري garuu bakkuma tanatti waan irraa barbaannu irraa dubbanne. Duubatti كتاب الحضانة nuu deebi'e. الكتاب الحضانة wayta ofirraa baan akka haatilleen ilma haqa irraa qabdu tarbiyaa godhu, akkuma abbaan haqa irraa qabu. لأنه haadhaan jedhee rasuulli zakaa kennita intalaan hin jenne. Akka haati ijoollee irraa akkuma abbaatitti haqa irraa qabdu hin ta'e sun fiqii duubarra irraa dubbanne. Asitti amma duuba zakaa waan jenneen bakka lamatti qoon المختلف عليه, waan dubartiin ufiin midhaaysitu, shawaaliyaa dhahaba dubartiin manaa qabdu zakaan irra hin daamoon gahu. Ulamaa'iin itti wal khilaafan قديما وحديثا. Hadiisni kunoo akkam khilaafa achuma lafa kaay. الحديث حسن، رواه أبي داود. باب كنز وما هو الكنز odeesse الحلية وحسنه الألباني. ترمذي اللين odeesse باب زكاة الحلي. أبو عيسى رواه المثنى بن صباح عن عمرو بن شعيب نحوه. هذا الحديث حديث بجميع طرقه حسن. ايه حسن دوبا حديث زكاة الحلي درقم خلافة كيس جرى علماء والرسل الرئيس والخلافة، شيخ ناصر الدين الباني والرقريب والخلاف علماء الخليج. شيخ ناصر الدين الباني زكاة الرابع فمدعين والركون جدا. الحق مع شيخ ناصر عليه رحمة الله، زكاة باسون درقم. الحلي waan jedhanii shawaaliyaa dubartiin ol kaayat, laakiin bakka tana beek, adada irraa baaftuun kilogiraamni gaddeema. Kilogiraamni gaddeema jechuun hisaaba deema inni agartumaa si yaadalu wayta eger hisaabaan irraa dhumate duubarra zakaan irra hin jiru. Masalan ganna kan irraa baafte kilogiraama san irraa muran, ganna kaan illee irraa baafte, heger horiin sun zakaa gadii si yaadalu. Horii seene sanitti lakkaawanii bakka sanitti fiqii godhadhaa. Bakka namni fixramaan faamu irraa takkaa si yaadalu, namni faxinaa bakkuma ofumaa fahamu irraa takka osoo dubbatan iyyuu baatanii. عن أم سلمة رضي الله تعالى عنها أنها كانت تلبس أوضاحا، qubee kaayachuu turte، من ذهب. Awdaaha waan jedhanii waan dubartiin miilatti hidhattu amma harkatti kaatu. Yaa Rasuulallah, akanzun huwa? Kuni kanziidha. Kanzii jechuun siyaadama alladhiina yaknizuuna adhahaba walfiddata walaa yunfiquunaha fi sabiilillah, suuratu tawbatti Rabbiin irraa dubbate. Akanzun huwa, kun kanzii Qur'aan irraa dubbate sanii? Qaala, waan jetteen jedheen Rasuul: idaa addayti zakaatahu, zakaa yoo baafat, falaysa bikanzin. روى أبي داود والدار قطني وصححه الحاكم. حديث أبي داود أديس، دار قطني أديس، حاكم اللين صحيح جرين. حديث دوب حسن المرفوع منه، حين مرفوعة الله صحيح. هذا كم هذا رسول جديسا: إذا أديت الزكاة فليس بكنز. حدثت مرفوع حديث هذا لين يكون مرفوعان لأنه كنز هو عين دراس. حديث ولما قالت دوب حسن، حديث مرفوعا منه فقط، حين مرفوعة. مشكات أبي سعيد أبي داود الترادو هذا مرفوعة بيت حين دراسي هذا في يزيد حدث سنت والخلاف، لكن إذا أديت الزكاة فليس كنز. روى أبي داود. فإذا كيف جردوا الردي ذات بيت؟ فكيف السند والمتن الدان جرازي هذا؟ والمتن شيء والسند شيء آخر. صندوق أهل المكة أدرى بشعابها، والردي ذات بيت أكت متن حديث لفظي تدام بازا سند حديثاتي. عن سمرة بن جندب رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم يأمرنا أن نخرج الصدقة من الذي نعده للبيع. حق أما زكاة الران دبة زكاة العروض التجارة. شنن قلنا ذاتك العروض التجارة هي نقادة ومقادنة جيسا قبض درية جديرا جرد دارتا قبض صرفات ولا ولي قلت كل وان نقادة قبض. حديثة كانت دارت نالالي دوبا دي ثلاثين اللي جرا. عن سمرة بن جندب رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وآله وسلم يأمرنا نأمر تري أن نخرج صدقة زكاة كبارنا نأمر تري رسول عليه الصلاة والسلام من الذي نعد للبيع، هريد عن بيع أبقى مدام مغازنا كيسا قبض هريد بريسي أقلوا لفا قبض تيتين نقادا جرت زكاة الراباسا نعد للتجارة. روى أبي داود وإسناده لين. حديث دقة سنة في النكيس درمين. حديث ندر ضعيف. أخرجه أبي داود وعنه البيهقي عن سليمان بن موسى عن أبي داود: حدثنا جعفر بن سعيد عن سمرة بن جندب، حدثني حبيب بن سليمان عن أبيه عن سليمان عن سمرة عن أبي. روى الدارقطني والطبراني وعنه عبد الغني المقدسي في السنن عن جعفر بن سعيد عن سمرة من حديث حبيب بن سليمان عن سمرة ابن جندب عن أبيه عن سمرة بن جندب. قال المقدسي: هذا إسناد حسن غريب، وكان حسن عند ابن عبد البر كما في نصب الراية. وقال الألباني: بل هو ضعيف. جعفر بن سعيد بن حبيب وسليمان وأبوه كلهم مجهولون. سبين ور مجاهل إسان تجاهل جتشو من ما إسان من بين جتشو زيادة إن بيك من جتشو تنابو حبيب ضعيف. مال تجردو زكاة بافا من بافا مدوب ورين الدادار زكاة بافا ما حديث درات سيغرزيس ضعفي حديث وملي أمرين من دبة صحيح. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: وفي الركاب الخمس. الركاب وان جرمين قوانا هري أولا ما أرقم كنمني كنا سمالا فقط هري ركاب دوان أولا ما لفا أرقت ومت الدام باس اللفت اللي أرقت ووتات أرض المعلوم فأبان بيتا متنوع مسلمة ووتات أبا قلتن يا لفدران جاهلية أولا تتأبانا من رقبة بين تاج خمس الراباس أوان برأي فدت. خمس الراباس، ما هو الخمس دو؟ خمسنا الراباس، خمس نسون سيادة وقدر الراشن الراباس وان كان فدتا سيادة لوريسوني زكاة لين حول التلتا وما أمت زكاة نجنجيرو خمس رجن تجير. فكيف الحبيب نيوجد حبيبنا كمرجة؟ متفق عليه. عن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: في كنز وجده الرجل، كنزي نمني تفرقة في خربة لفدلهم تكيست لفدري نمني كيست وبتتكتكت لهم تكيست ترقت. وإن وجده في قرية مسكونة مقالا لم قبة بيتم فعرفه يوبه فعرفه بيسسي أبا اتبرباد. وإن وجده في قرية غير مسكونة فيه بتنمنوا قبة تدلومين من قد تنمي بيتم. وفي الركاز الخمس ركاز خمس ما الراباس أخرج ابن ماجه بسند صحيح. سند صحيح ابن ماجه ابن ابي بن صحيح كما درات انتب حاكم ورد وديس ابي بن صحيح شيخ ناصر اللين حديثا مكتب الرادبت الامام الزيل اللين نصب الراية الرادبت حديث ولما دلت وانس قرسيسو حسن. عن بلال بن حارث رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أخذ من المعدان القبيلة بك قبيلة جدمت معدان يسير صدقة صدقة الرافود. روى أبي داود. المعدان يجتون أخواننا وأنمني لفاقة بافت وانسنقافت. بلال بن رواح حديثا قم في أسره ولجلت كل ولديسا وجلتنا كتب ممن يكون عنده معرضان من درجة البلال. ولما قلت البلال بن حارث مؤذن النبي حديثا قم ولما قلت في كتاب في سنة بأي كتاب كان حبيبني كندوبا كمار بتون حديث بلال ضعيف در. إمام مالك موقعته بيس الربيع بن أبي عبد الرحمن أبي داود عبد الرحمن وأبي داود الليل وأبي عويدة بيهقي وبيس حديث شافعي الليل مسند الحديث فيه حديث بيهقي وبيس كما قال الشافعي ورواية مالك. وقد روى عبد العزيز الدار وردي الربيعة موصولا وله شواهد. شيخ ناصر الدين الباني وان جدي وجموع طرقه في انقطاع في عهد الزكاة المعدان. حديث ضعيف سنن ابي داود كذا شيخ ناصر الدين الباني. معدان مال الرافود اندو معدان خمس الرافود مزكان برا مالي حول اني بافت ادني زكاة او قروبات سين اچت دوبا وان زكاة جدمو برا بهيتن. الزكاة الفطري كحديث لكوس زدتني افران كيس نوجم على زكاة الفطر وان جدمين گویا فطری زكاة نمني بافت. الفطر سياقا يوم الفطر زكاة بافت مالي زكاة سليم متوجب. زكاة الأموال نيت زكاة الأبواب والرؤوس يعني جبروت أكيد زكاة الراباسون وجب إساني زكاة باسنسيت زكاة باسنا مالي حديث كيف تسيب ولما قالت شيء دوب بابا كانت ولما قالان حديث معروف حديث أفراني ذات الضعيف سدي صحيح ولي قال حديث باب الزكاة سجل أدت باب صدقة الفطر حديث أفرفد حديث أفرفد حديث أفرفد ولي قالت حديث أفران كيسا رواية قريت لنبرن كم نجرى ولي قالت شنقدو دندي رواية قري ورواية أبي داود رواية قريت لنبر ذادي فنجرى ولما قالت رواية لنبر ذادي فموالي شنن سن كيسا تقد ضعيفة أفرت صحيح حتى قال لا. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال فرض رسول الله صلى الله عليه وآله وسلم زكاة الفطر ساعا من تمر أو ساعا من شعير على العبد والحر والذكر والأنثى. خلاص. والنباسا أن بني آدم رؤوس بني آدم الراباسا والنباسا مالي ساعا سجودة باسا سجودها ويتندوب ديبسا نمارا كبايا سنقمت ديبسا أصلي نمارا رسولات سجودت ويتندوب ديبسا ساعة تقطات ساعة ويتكيلوغرامت ديبسا كيلوت ديبسا كيلوت ويتديبسا كيلو لما في جرام صدما فرتما تاتي كيلو لما كنت ديبت قبل كيلو لما في كنا باسن نما مررا دبرا في قبل سقطين لي مرايو الراباسن نمني باسو ايه نما نبقان سايت توجد مرر الراباسن والذكر والأنثى والصغير والكبير من المسلمين الشرطي كافر توجد زكاة تنلين تدران لأنه الكافر ليس مخاطبون بالشريعة. نعم من المسلمين وأمر بها. هل يؤدي قبل خروج الناس إلى الصلاة؟ متفق عليه. حتى إمام صلاة بهم در صلاة يوم يوجد صلاة بالرتباني صلاة يو صلاة دو بابت گوی سرنا رمضان کے صلی بابت چو دندیم. Ashrul awaakhirtu irra gaarii. Duubarrallee baafachuu danda'e. Hadiifni muttafaq. ولابن عدي من وجه آخر، ابن عدي فبابن في الكامل من وجه آخر، والدار قطني عنه بإسناد ضعيف، بإسناد ضعيف. أغنوهم الطواف في هذا اليوم، أغنوهم الراقية ور مسكينة الراويتا من طواف يوم في هذا اليوم. قياتا أكا لقد مني كدة، أكا قياتا لقد مني كدة الراويتا. حبيبني صندوبة وكيف الأمر وديسة أغنوهم عن طواف ذاك اليوم، قياسا أكا لقد دين حديثة ضعيفة سنجدة. أخرجه الدار قطني والحاكم في المعرفة الحديث والبيهقي. حديث أبو المعشر كيس جراها حديثة نجاه جرانين المسند المدني غير موثوق منه، وقال حافظ في التقريب ضعيف كما قال ابن ملقن في الخلاصة. نووي الليل في المجموع، اتحافظ الليل في البلوغ المرام في الإسناد ضعيف، وضعف البلوغ كمر جركا ولما قالت ابن ضعيف. بعض نبي سابرمين قرلبي في معنى نكسم مسكين قياسا ولقد سر ديا الرأول شاك ولقد دين. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: كنا نعطيها كنوت في زمن النبي صلى الله عليه وسلم ساعا من طعام، ناتم بنينا بنات الراس قدتك، أو ساعا من تمر نمات من الرا، أو ساعا من شعير طعام طلبي اتفدني زادلو دربرة، أو ساعا من زبيب نما زبيب أنا برا. متفق عليه. إلى هذا ويتمعوية تقسمة إذا ويتمعوية دوبر رفين جديد. وفي رواية أو ساء من أقط، أقط سيادل آمن تنسفا آمن سنانا أما جنو توني كيستي قرقو مكانا آمن لوني كيسي تيني آمن أما دنيا قبتي تنسفني وني قرني قرقران كان. قال أبو سعيد وانجرين: أما أنا فلا أزال أخرجه كباس الرانديم كما كنت أخرجه في زمن رسول الله. إذا ماويا نفسي سيادل ووقع نبيتات ميزان أدان جراجي قد اتهادي بفنو. أبي سعيد بيدوه والأبي داود: لا أخرج أبدا إلا ساعا. معاويا سيادة ساعة كان قد اتهادي بفنو يوقع مديتات اتهادي. حبيبني سن الله ولما قلت صحيحكم الفتن حبيبني مسلم كيسجل حبيبني متفق. وفي روايان دوبال حبيبني مسلم كيسجل. عن ابن عباس تعالى عنهما قال: فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث. حديث تباركنا لله حديث عبد الله بن عباس الرجل كثير. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: فرض رسول الله صلى الله عليه وآله وسلم زكاة الفطر طهرة للصائم نما صوم الرغال قل قل ليست نما صوم من اللغو والرفث. لغوي وانني تدبت ومعنى قلبي والرفث دبي بدد، وطعمة للمساكين والمساكين الليبيات. فمن أداها من ذلك كمي قبل الصلاة صلاة درا فهي الزكاة المقبولة الزكاة برباكبت تربي لذا جدي الرابوت. ومن أداها بعد الصلاة صلاة دوبا من قلت فهي صدقة من الصدقات، صدقة ما صدقة. روى أبي داود وابن ماجه وصححه الحاكم. حبيبني بجمع طرقه حسن. دار قطني بيهقي من طريق مروان بن محمد عن أبو زيد الخولاني، وكان شيخ صدوق وكان ابن وهب يروي عنه. حبيبني ولما ضربت بجمع طرقه حسن شيخ ناصر رواء الغليل الترادبة حبيبني التست صحيح. نعم حبيبني التست صحيحة ولما ضربت كتاب حبيبني دوبا إن شاء الله أصرت دامنا بإذن الله. كتاب صدقة التطوع ارتدامنا والنفس إن شاء الله تعالى أكرا اتدابنا بإذن الله تبارك وتعالى. يريتم اتدابتوان كتاب أحكامات هذه إلى كتاب الصيام التبيب لديمو قبل باب نوان باب فقه تاتي يرون اتدابت. بارك الله فيكم وجزاكم الله خيرا. والسلام عليكم ورحمة الله وبركاته. درسي ورابي في حسن عبد الله هند جل deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadhaa.